Alors, c'est un petit cousin qui a été découvert par mon fils. Je me rappelle, j'étais en studio, j'étais en train de faire des petits essais avec un nouveau chanteur. Et Anwar se présente chez moi et il me dit: Rachid, écoute, est-ce que tu peux m'essayer ma voix? Je dis: écoute, non, vas-y à l'école, c'est pas le moment de chanter. Il m'a dit: non, non, je vais chanter, essaye-moi ma voix. Je dis: ok. J'avais le micro qui était déjà branché. Il me chante Sidi Bou Medine, une chanson très connue. Et là, sincèrement, j'ai eu la chair aux poules, c'est pas possible. Je dis: ok, c'est bon. Très bien. يلا بينا يلا يا حبيبي يلا يلا بينا يلا يا حبيبي يلا ايه نفرح ونقول ما شاء الله يلا بينا يلا يا حبيبي يلا يلا بينا يلا يا حبيبي يلا نفرح ونقول ما شاء الله يا ريح سلفك بالطولة شوية وصيدة على الله
يا طراجل قايم في قديم كثير امزيه يا سيدي بالقاسم دير مجهودك وتحزم وانت راجل قايم في قديم كثير امزيه عبد القادر يا ابو علي جاك الحلانيه داوي حالي يا ابو علي سلطان الاولياء في قديمك الأولياء يا سيد الحراك يا شايع يا بون شعب وانت خيال الزنا في قديمك دير أبنياء عبد قادر يا بو عليا بجاك الحرانيا داوي حالي يا بو عليا سلطان الأولياء تقدم جلول تعيا جلل وتقول تعيا جلل وتقول سلطان الأولياء وما تخدم جلول تعيا تبكي وتنوح تعيا تبكي وتنوح في قديم كثير أبنياء عبد قادر يا أبو علام جيك الحلالية داوي حالي يا أبو علام سلطان الأولياء
انا انا لا انت تعرف على لي كام فلوس وعندك شوف عمل فونكسيون On n'a pas travaillé toujours ensemble, mais Khaled, chaque fois où il veut faire un grand produit, le grand travail, il le fait avec moi. On te met dans le il le blade là, il blade, tu vois. Mais je te prédis que là. الروح تاع الراي لازم لها الجزائر تي لازم شي اه لي شونتور تاع باش وصلنا لهذاك الهدف تسمى دعمنا واحد اللي دعمك الانسان يبقى ما ينساش انت علاش كل شيء راسي من بعد انا نقول لك ساعه عمري ما شفت بنادم كيما هذاك والله العظيم مازال في لحد الان مازال ما شفت بنادم كيما هذاك وهذا سيدنا رمضان ندعو له بالرحمه ليه لأمة محمد جميعا ان شاء الله On peut commencer.